خطاب فرمائے سن، انہاں تو بعد سید الزاکرین سید محمد حسین شاہ صاحب او خطاب فرمائے سن۔ دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتا تسکنا ہو ارض و تمتے اہو فیہا طویلا یا رب محمد و آل محمد و اجل فرجہم و سائل مخرجا۔ بلند صلوات خاندان زہرات۔ صادق آل محمد فرمائیں دین جڑا بندہ ساڈی ذات درود بھیجے اندر رس کچھ کمی نہیں آ سکدی۔ بلند صلوات سارے صاحبان۔ اللہم تاجدار مسجد امام رضا فرمائیں دین جڑا بندہ ساڈی ذات درود بھیجے اندے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جان دین۔ بلند صلوات سارے پڑھو۔ اللہ نعرہ تکبیر۔ مجمع کافی ہے، سارے مل کے بولو نعرہ تکبیر۔ تھوڑا اور زور لاؤ، سارے مل کے نام میں چاہو نا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے آچا دے اگلے پچھلے حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، پاک سیدات قاتلہ تلانت، حق سادات نصب کرن والے تلانت۔ ایک سلوات ایسی پڑھو جو چودہ راضی ہو جاویں۔ اللہ جالتے جی نوکری شروع کرا، قبل اس دن میں نوکری شروع کراں، میرے باپ قبلہ و کعبہ استاد محترم ممبر تے تشریف لے آئے، تو میں زیادہ دیر پڑھنا بھی نہیں، انہاں بہاونا بھی نہیں، صرف انہاں دی دعا واسطے تے انہاں سبق سناون واسطے اجازت ہوئے۔ تو ایک صلوات پڑھو جو توجہ دا سر ہوئے۔ اللہم ماشاءاللہ اللہ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین۔ بلند صلوات وسلات وسلام علی سید الانبیاء والمرسلین برعظمت مصطفیٰ۔ صلوات وسیع و وزیر و خلیفتہ و وارث علم ہی علم الولین والآخرین بر رخسار مہدی۔ صلوات الذی ردت لہ شمس مرت عین ضربات علی یوم الخندق افضل من باودت سکلائیں۔ نعرہ حیدری،
شام نہیں بلکہ رات ہو گئی ہے تیرے گھراں چ ٹور آیو کیڑی ڈیڑی جیڑی دھوپ تے جیندی رہی ہے تے جندا پتر حزینت کربل دی اتے شام دی زینت دی میں بسم اللہ کراں دربار رلی بازار ڈٹھے نا ختام تھئی زندگی سلا کے آلیو موئی قدائیں جداں دھوپ توں اٹھ کے آئیو چھانتے آئی ماس گردی مر اللہ ہے قبول فرماوے جڑے گھراں چٹو رائیو جنن رو آبیے جن رومن اللہ کوئی نہیں زدارو جنہ دی توجہ میرے اللہ پاس سے اسی تو میں ایک کمنٹ پڑھ کے اپنے پیون ممبر دے ساں کربلا دی جنگ مسلمان میں تیرے تے سوال کردا اللہ دی کائنات وچ کئی ایک بھین وکھا جندے مارے وی نہ ہو جاویں تے 20 قدماں دی وچ تے پھرا دا قاتل کھڑا ہوے تے رو کے آندی ہوے آنکھیں تے ایک بھین کر لواں واہ بھائی واہ ہاتھ کھول بو نا مصائب ہوندا پیا آنکھیں تے ایک بھین کر لواں سیاں نرمان اسے گل دا اے ہن شبداری ہو گئی اے نا وی مجلسیں وچ ارمان سیان اسے گل دا زینب دی چادر کوئی نہیں شبیر دا کفن ہوئی واہ بھائی واہ ماں حسین دی راضی ہو گئی کربلا دی جنگ تو بعد مختار تخت آیا آندا ابراہیم بڑا رونے تو سب توجہ میرے لو سی دا مختار تخت آیا آندا ابراہیم جلدی کل قاتلاں دے سر دربار چ لایا جڑا ساریاں دے سر آئے نہ ہر کمینے دا سر آیا زدارو ایک ہور مل دا سر نہیں آیا ایک بندے سار ایک پاس دیکھ کے آدن مختار ہر کمینے دا سار آیا ہے ایک اس دا نہیں آیا جائیں دو تو پیندے نو مارے آئے واہ بھائی واہ ماں حسین دی راضی ہو بھی ان دا نہیں آیا چاچا جی جائیں دو تو پیندے نو مارے آئے مختار کہ ابراہیم جتنے سپاہی نال لے لا بس اتنی وینڈ شروع پہ کرے نا جتنے سپاہی نال لے لا مگر اور مل زندہ یا مردہ میں دربار چاہی دے ہو سکے یا زندہ ہو بابا سے چاہ جی اللہ توڑی زندگی کرے زندہ یا مردہ میں دربار چاہی دے ابراہیم ٹر پیا تریجے دن جدہ اور مل دربار چاہیے نا سارے دن او ویک او آیا ہے جائیں دو تھا پیندے نا ماری آئے ہم مختار دے منہ تے چاٹ مار کے آن دے دسات سہی جن دی ماں جڑی ماں 18 سالہ دی آئی اون دی ماں وی چھان تے بہ گئی ہے تے ٹھنڈا پانی پی لیا ہے سلطان صاحب حسین چاہ پڑھ دا جس ماں دا گڑھچ بنی کے چوی جائے واہ بھائی واہ تیری ہائے تو صدقے اون دی ماں وی چھان تے بہ گئی ہے تے ٹھڈا پانی پی لیا ہے دسا ہرمل اصغر نو تیر کیڑا ماریا ہے نہ رباب ٹھڈا پانی پیندی ہے نہ چھان تے باندی ہے مختارے گل کیتی ہے ہرمل ویکھ کے آندا ہے اصغر دی ماں ہجے جیندی ہے واہ بھائی واہ شام ہو گئی ہے تے جھولی پھیلا اصغر دی ماں ہجے جیندی ہے جن میں ترے پھلا تیر ماریا ہے اون دی ماں ہجے جیندی ہے مختار آندے ہاں جیندی ہے مگر نہ چھان تے باندی ہے نہ ٹھڈا پانی پیندی ہے دسات سہی کیڑے رنگ وچ رباب دے چن نو مارے آئی آندے اربو جم دے وچ میرے تو وڈا تیر انداز کوئی نہیں آ کھانے والا لیوں پہلا وین جے تے بہن برا دی مورے اربو جم دے وچ میرے تو وڈا تیر انداز کوئی نہیں آ میں ہزار ہزار بندے نال کلا لڑدا مگر کربلا دی جنگ آئی حسین دے نال احتیاطن میں 6 تیر چائے ہن او ترائے میرے خطا ہو گئے تے ترائے جنگ چرل گئے تو اس ویلے مختار پوچھیا دسا او سویلے زینب خیمیاں چا بھجن لگ پیا تے رو کے آن دی آئی میں کوئی نہیں زامنا توڑے بر کے آن دی ہون ہر کوئی خدا نگرانے میرا غازی لہ گئے بھائی واہ آن دے دسا دعا تیر کن ماریا اے حرامیاں دے اجا ڈھول وج دے پیائیں نا مسلمان نچ دے پیائیں یا پچھرے ساتھی پاگ لے گیا میں نا دے ہور میں لساڑی جتی ہو جانگ پیار دیے اے کواری تیر چا آن دے جدہ سگیر ڈٹا ایک چھیاں مہینی آن دا بالا جڑا ایک گھوٹ پانی منگ دا آن دے والا جدہ تیر ماریا زہرہ تو جنت چھوٹ گیا تیر دیا نوکاں تیا تھرک
ਤੜਕਦੀ ਆਈ ਮਾਂ ਪਿਆਂ ਦੀ ਆਈ ਜੰਗ ਹੁੰਦੀ ਏ ਨਾ ਅਲ ਜਵਾਨਾਂ ਦੇ ਮਾਸੂਮ ਤੇ ਸ਼ਸਾ ਤੇ ਚਲਾ ਨਹੀਂ ਮੇਰਾ ਪੋਤਰ ਸਗੀਰੇ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਆਂਦੇ ਦਸਾ ਤ੍ਰਿਆ ਤੀਰ ਕਿਨ ਮਾਰਿਆ ਇਹ ਹਰਾਮੀਆਂ ਦੇ ਤ੍ਰਿਆ ਤੀਰ ਮੈਂ ਹੁਸੈਨ ਨੂੰ ਮਾਰਿਆ ਉਸੇ ਲੈ ਮਾਰਿਆ ਜਦਾ ਕੁੱਠੇ ਹੋਏ ਅਕਬਰ ਦਾ ਮੂੰਹ ਪਿਆ ਚੁੰਮਦਾ ਆਂਦੇ ਲੱਭ ਦਾੜੀ ਦੇ ਨੇੜੇ ਆਣ ਮੈਂ ਤੀਰ ਸਿਰੇ ਚ ਮਾਰਿਆ ਤੀਰ ਦਾ ਲੱਗਣਾ ਅਕਬਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੋਂ ਗਾਜ਼ੀ ਵੱਲ ਟੁਰਿਆ ਫਿਰਾ ਦੇ ਮੋਢੇ ਹਿਲਾ ਕੇ ਆਂਦਾ ਜੇਥਾ ਹੋਲੇ ਕੰਘੀਆਂ ਆਇਓ ਦੇਂਦੀ ਹਾ ਮੇਰੀ ਜ਼ਖਮੀ ਮਾਂ ਸਹਾਰਾ ਲਾਗ ਤੀਰ ਗੀ ਆਇਓ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਮੁਖਤਸਰ ਵਕਤ ਵਾਸਤੇ ਜ਼ਾਕਿਰ ਮਲਿਕ ਇਲਿਆਸ ਰਜ਼ਾਫ ਅਹਿਮਦਪੁਰ ਸਿਆਲ ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮੁਖਤਸਰ ਵਕਤ ਵਾਸਤੇ ਸੈਯਦ ਸਜਾਦ ਹੁਸੈਨ ਲਖ ਸਾਹਿਬ ਉਪਰ ਸਿੰਘ ਅਤੇ ਆਖਿਰ ਦੇ ਵਿੱਚ ਜਨਾਬ ਸੈਯਦ ਮੁਹੰਮਦ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਆਫ ਬੰਗਲਾ ਯਾਸਮੀਨ ਜ਼ੁਲਜਨਾਬ ਰਾਮਤ ਕਰਵੈ ਸਿੰਘ ਉਹਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਮਾਤਮੀ ਸੰਗਤਾਂ ਯਾਰੂ ਵਾਲਾ ਗੜ ਮਹਾਰਾਜਾ ਗਿਆਰਾਂ ਬੁਲਾਕ ਔਰ ਗੁਲਾਮਾਂ ਨੇ ਅਹਿਲ ਬੈਤ ਪੁਰਾਣਾ ਖਾਨਵਾਲ ਮਾਤਮ ਕਰ ਸਿੰਘ ਤਮਾਮ ਮੋਮਿਨੀਨ ਨੂੰ ਇਲਤਮਾਸ ਹੈ ਕਿ ਸਾਰੇ ਹਜ਼ਰਾਤ ਮਿਲ ਕੇ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਆਲ ਮੁਹੰਮਦ ਦੀ ਅਜ਼ਮਤ ਓ ਇੱਜ਼ਤ ਅਤੇ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارزقتہ وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب ان وجه الحسین علیہ الصلوۃ والسلام اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ الصلوۃ والسلام یا باب الحوائج ابو الفضل العباس یا سکے معصومہ یا شباب الحسین ادرکنی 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 فی سبیل اللہ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم ਬਸਾਹਿਲ ਮੁਖਰਜ ਹੁਮ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਤ ਚੌਦਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਇੱਕ ਇਬਾਦਤ ਹੈ ਜਿਸ ਦੇ ਵਿੱਚ ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਸ਼ਰੀਕ ਹੁੰਦਾ ਹੈ ਸਲਵਾਤ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜ੍ਹੋ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਮਾਲਿਕ ਦੇ ਨਾਮ ਹੈ ਸਭ ਬੋਲੋ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਇਮਾਮ ਹੈ ਤਮਾਮ ਨਬੀਆਂ ਦਾ ਮੁਸ਼ਕਲ ਗੁਸਾ ਹੈ ਖਤਮ ਏ ਕੁਰਾਨ ਦਾ ਸਵਾਬ ਹੈ ਮੇਰੇ ਪਹਿਲੇ ਇਮਾਮ ਦਾ ਨਾਮ ਸਾਰੇ ਇਬਾਦਤ ਕਰੋ ਹੱਥ ਉੱਚਾ ਕਰਕੇ ਬੋਲੋ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਅਦਰਿਕ ਨਫੀ ਸਬੀਲਲਾ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਲਵਾਤ ਚੌਦਾਂ ਦੀ ਦੁਆ ਹੈ ਮਾਲਿਕ ਕੌਨ ਮਕਾਂ ਤੁਹਾਡਾ ਪਾਕ ਤਾਹਿਰ ਮਕਾਮ ਤੇ ਚੱਲ ਕੇ ਆਇਆ ਮੇਰੇ ਭਾਈ ਦਾ ਇਹ ਪੁਰਖਲੂਸ ਸਫ਼ੇ ਮਾਤਮ ਵਿੱਚ ਆਇਆ ਤਮਾਮ ਜ਼ਾਕਰੀਨ ਦੀ ਪੜ੍ਹਾਈ ਮੈਂ ਨਾਚੀਜ਼ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਚੌਦਾਂ ਦੇ ਸਦਕੇ ਮਾਲਿਕ ਆਪਣੀ ਖਸੂਸੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਜਿਤਨੇ ਜਨੋ ਮਰਦ ਚੱਲ ਕੇ ਆਇਓ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦਾ ਸਦਕਾ ਮਾਲਿਕ ਤੁਹਾਡਾ ਹਰ ਕਦਮ ਇਬਾਦਤ ਤੇ ਸ਼ੁਮਾਰ ਫਰਮਾ ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਕਿਸੇ ਅਜ਼ਾਦਾਰ ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਤਮੀ ਨੂੰ ਮਾਲਿਕ ਮੌਤ ਨਾ ਵਿਖਾਵੇ ਜਬ ਤੱਕ ਉਹ ਬਹਿਣ ਬਿਰਾ ਦਾ ਜ਼ਵਾਰ ਨਾ ਬਣ ਜਾ ਆਖਰੀ ਅਲਤਜਾ ਦੁਆ ਦੇ ਵਾਰਿਸ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਮਾਲਿਕ ਜਲਦੀ ਜ਼ਹੂਰ ਫਰਮਾਓ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਨੂੰ ਮਾਲਿਕ ਪਾਕ ਸੈਯਦ ਆਦੇ ਬਚੜੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਫਰਮਾਓ
دعائیں دی قبولیت واسطے امام زمانہ دی آمد واسطے ہکا اوچی صلوات پڑھو. رات دا کافی وقت ہو گیا ہے. بڑی خوش قسمتی ہے کہ استاد اورن دی موجودگی ہے باوے اورن دے ہوندیا میں حسین بادشاہ دی نوکری دے رہا. سارا دن دے تساں حسین بادشاہ دے ذکر سنن لگے ہو. آخری لمحات ہیں کہ عبادتاں دا نتیجہ ہوندا ہے دعا. ہر بندے تے واجب ہے او دعا کر. اس مقدس مقام دے پہلا چن سے بالکل ہی مختصر جے وقت ہے. صرف حاضری اور دعا دی خاطر حاضر ہویا. اجازت ہے میں نوکری شروع کراں. زندگی دراز ہوئے اہل ذوق ماتمی آزادار حسین دے. رات دے اس ٹائم ہر کوئی ستا ہویا ہے آرام کر رہی ہے, لیکن جڑے علی ولی اللہ پڑھن والے انہاں نوں نہ گھر دی فکر ہے نہ بچیاں دی پریشانی ہے. وہ صف تے بہ کے تے حسین دا ذکر سماعت فرما رہے ہیں. اگر کوئی باہر دا بندہ آ کے پوچھے جو جڑے اس لے تک ان صف تے بیٹھن یہ کون ہیں, تو جواب دینا چاہیے کہ مولا علی کی ولا کے اسیر بیٹھے ہیں. بولنا حسین دے ذکر بڑا بڑا ثواب ہے. میں بالکل مختصر جی نوکری دینی ہے. مولا علی کی ولا کے اسیر بیٹھے ہیں, قسم خدا کی سبھی با ضمیر بیٹھے ہیں. مولا علی کی ولا کے اسیر بیٹھے ہیں, قسم خدا کی سبھی با ضمیر بیٹھے ہیں. 13 رجب کے دن ایک لکیر بنی تھی کعبہ میں, اسی لکیر کے سارے فقیر بیٹھے. ہاتھ چھ سو حیدری یار. بہت بڑی مہربانی مولا حسین کا صدقہ تھوڑے ہس کسی دے محتاج نہ ہوئے. بلند آواز نال صلوات پڑھو. اجازت ایک شعر قصیدے تو پڑھ لو. زندگی ہوئے تقاضا بشریت تھک جاؤنا, لیکن مشکل کشاد منن والے میرا عقیدہ ایمان نہیں. باویں 2 دن ذکر ہوئے تھک نہیں سکتے. میں بہت ہی خوبصورت جیا قصیدہ جدا احسانات دٹھے جناب حضرت ابو طالب دے مالک کائنات نے احسانات دٹھے نا پاک علی دے پاک بابے دے تے مالک کائنات نے جڑی گل کی تھی ہے. میں جناب نو قصیدہ سنوا رہا ہوں. کوئی تشریح توضیح نہیں. اہل ذوق مجمع خانے وال شہر قدیمی آزادار ہو تے بزرگاں دی اے رکھی ہوئی مجلس ہے. سلوات بلند آواز نال پڑھو جناب عمران دی. رسالت کے نگہبان تیرے کیا کہنے, رسالت کے نگہبان تیرے رسالت کن کے بان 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 تیرے. اے لوگ لوگو ذہن میرے والے پاسے کرنا ہے. بولن جانے تے پاک علی دا بابا جانے. رسالت کن کے بان تیرے کن کے بان تیرے کیا کہنے تیرے ایمان پہ جو شک کرے وہ کافر ہے. سنے کافر ہے کل ایمان کے ایمان تیرے کیا کہنے. ہاتھ چھ سو حیدری. زندگی دراز ہوئے حیدری جناب عمران دا صدقہ مالک اے حد کسے دے محتاج نہ کرے. جڑے بلند پے اونن تشریح نہیں. مالک کائنات جناب عمران دا تعارف کرا کے تے گل کڑیا دن ہا کڑے وقت میں مشکل سے تو نہیں تیرے سائے میں پلا جس کا کوئی سایہ نہیں. یار خانے وال مرکز ہے. زندگی دراز ہوئی اہل ذوق لوگ سامین عزت دار حسین دے منن والے میں تشریح نہیں کردا. وقت نہ چلا جاوے ہاں کڑے وقت میں مشکل سے تو گھبرائے نہیں تیرے سائے میں پلا جس کا کوئی سایہ نہیں. ہاں کڑے وقت 17 سنیاں نیاز حسین
دل ہے جس کا کوئی سایہ نہیں. دن پر تو نے ہر ایک موڑ پہ احسان کیے, تو نے سرور کے لیے بیٹ بھی قربان کیے, سر چاونا قربان کیے. اے محمد کے قدر دان تیرے کیا کہنے, سارے بولو حیدری زندگی دراز سلامت رہو. اگر میرے بات استاد ہو رہی نہ ہو میں نہ بوے ہو رہی تو وقت میں لمبا پڑا, لیکن اے ادب دے خلاف ہے, انہوں نے زیادہ دیر نہیں بہاونا چاہیے, بس وقت کدی موقع. انشاءاللہ میں زندگی رہی 23 اپریل تواڈے اس شہر نوکری حسین دی دے رہی ہوں, رج کے انشاءاللہ قصیدے بھی مصحف بھی. صلوات بلند آواز میں یار لہاون والی سلوات پڑھو, کھلوون والی تو نہ پڑھو, بلند آواز نال سلوات. ہاں تو انج مہربانی پہ کر دیو تو پھر ہو سکتا ہے میں ادو معافی مانگ لائی, ساری تو گھر دی گل ہے تو میں لمبا ہو گئی سا. میں تو محبت نال کلوز کر کے حسین دا ذکر پیا سنوائنا, سلوات سارے بلند آواز نال پڑھو. بزرگ بیٹھے ہو شام دول جتنے فضائل پڑی ہوئے جڑی شام جوانی ہے وہ صرف بیرا دی مکان جلانا دی, سارا دن اس انتظار تے بیٹھے ہو کہ او سین نو پرچاواں جنوں بیراواں واسطے کہنے پرچا دی لہ گیا ہے. بزرگاں دا ادب دا لکھیا ہویا وین ہے, اکھ جانے تے علی دی لٹی ہوئی دھی جان. شام دے والے او شام دے وچ آیا پور شریف ملادا تے بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا آن دی ماں صدقے صدقے جولی بناوی جڑا منگن آیا ہے شرم نہ کرے نیا دے جوانی نصیب ہوئی. بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا آن دی آن دی ماں سید امتی جڑا پنن آیا ہے جڑا سوال تواڈی ڈاڈی سید کیتا ہے وائن سننا. او سوال اکھ بدماش دے مجمع وچ آیا یکدم خیال ردادا تے منگی چادر ویر دے قاتلا تو دے واسطہ مازا زہرا شرم نہ کری نیاز حسین. بسم اللہ آخری لمحات رج کے مکان دے علی دی دھینو. بسم اللہ بسم اللہ اللہ واسطے ہاتھ نہ بن ناراض نہیں ہونا. اگلا وین سناونا چاہنا جڑے ویلے اعلان ہویا پتھر مارو باغی آ گئے کہیں اعلان سنے 23 24 نصرانی عورتیں نہیں صالح سلام دا مذہب رکھ دی ہیں. اعلان سنے نے گھروں ٹرین جو قیدیاں دا تماشا دیکھاؤں او کھانے والا لے آؤ جڑے ویلے بازار چائیں سانگا تے دید پئیے قیدی بھول گئے پہلی سانگ باوجود ڈٹھی نے
دڑ نال کوئی نہیں سر نو کے نیزا تے سونا قرآن ودا پڑھ دا دوجی سانگ تریجی سانگ دے دیا ین تر دیا ین جڑا بندہ ہونتے نی رننا سر چاہ میرے آلے پاس ریک ایک ایسی سانگ آئیے قدم رک گئے اندید ٹک گئی ہے پہلے تراج کے ڈٹھنے ویکھن دے بعد ایک ضعیف عورت ہے سر تو چادر لہائش ہاتھ بن کے آ دیے مائیاں تھوڑی سردارا زندگی گزر گئی آج تھی کوئی سوال نہیں کی اے شام دا بازار ہے میں پندیاں عیسا دے ناں تے میں کو خالی نہ والے سو اور تادیاں نے حکم کر جھگیاں گلاں کیوں کرے نی سانگ والے پاس دے کے آ دیے اے سر کہندا اے سانگی اتے ہو جیندی ماس لاندی پی کئی مستور دا پوریا ہے جیندی آس ختم تھی جنان دے جوان علی اکبر دا صدقہ جوانی نصیب ہوئی بسم اللہ بسم اللہ پتران دی زندگی ہوئی لکھ لکھ دفعہ بسم اللہ ہاتھ نہ باندھ نو کرا بڑی قبول مجلس ہے اے سر کہندا اے سانگی اتے ہو جیندی ماس لاندی پی تے کئی مستور دا پوریا ہے جیندی آس تم تھی گئی بین سننا صدقے صدقے او کیوا کس دا ڈاک کہی ہو جائے جن کوئی نہیں امڑی چوپ کر گئی ہے رو کے آدھی ہے میں کما ڈکھلاؤ اس بنرے دی کیڑے رنگ وچ جیند جنا ماواں دے ایو جے پتر مر ونجن جیندیاں نہیں راندی جی جوانی نصیب ہوئی بسم اللہ بسم اللہ نیاز حسین شرم نہ کریں صدقے آخری وین زندگی دا پتہ نہیں جدا ایسا کہ اللہ جانے سونا جوان کہن دے خانے والا لے آؤ تے سونا اکبر دی زخمی ماں تو 1400 سال بعد سن کے پیا رونے میری سین چپ کر گئی اے ممبر حسین تے میرا ہتھے میری سین نے پترا لے پاس ٹھہرو کہہ دیے سجاد بابے دے بعد تو ساڈا امام ہے اگر حکم دےویں تے میں ضعیفاں نوں سوال دا جواب دیواں بزرگ پڑھدے آئن غیرت دے دریا دا بند ٹٹا ہے داڑھی خون نال پس گئی صدقے صدقے اماں اچا نہ بولیں بدماشاں دی نگری اے تو بتول دی نو